بابا ايه. هلا والله، شلونكم شباب؟ شو اخباركم؟ ان شاء الله الكل بخير. طبعا الفيديو اليوم حماسي يا وليد. tung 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 tung. انصحكم تشوفوا للنهاية ولا تفوتون اي دقيقة. لا تنسون اللايك والاشتراك وبس، خليكم يا الفيديو. اليوم جايب لكم فيديو عن بدلة ال mythic اللي بالكريستال. طبعا اكو بدلة هنا اللي هي هذه، هي طبعا هواي بدلات بس مسوين خصم عليهن، اللي ب10 تصير ب5، هنا اكو اسلحة تصير ب2، اكو هذه ب9 صارت ب5. انا عجبتني هاي الخوذة بس اريد اخذ هذه البدلة لانه عجبتني يعني واحلى احسها، قصتها حلوة وهي حلوة، فبسم الله. okay يا ولد، طبعا هسه الحمد لله اشتريناها، حلوة يا جماعة، بس شنو خلينا نوخر هذه تطلع فد شي والله. خلينا نلعب classic solo squad، يلا. ما حد ما يقدر اطبق. okay انا قاعد طيارة، جيد، طيارتين ذني وهذه محقق رقيب، حلو. فوق زين جدا. ها؟ ذاك واحد. والله جبته الحمد لله. راح جوا. طلقتين وما مات. خليها solo duo او خلي دو، مو مشكلة. بس لا سولو. والله حطيته دو يا جماعة. طبعا اللعبة كلش تعبانة والله، انا لو ما اليوتيوب ما انزلها اصلا. ها شنو؟ حضر واحد، بعدنا ما نازلين game، حضر واحد وينه؟ الحمد لله عشان واجهته وبلعت. هذا الكل. لا ما يدفع. شنو هذا؟ ايه لا لا يا فنشت، يلا روح. شو اسوي؟ والله ما عندي لا دم ولا سلاح. لا لا لا. ها شوفوا بعد حاطط تلقائي، يعني اكو واحد يدخل وياي، بس اللعبة تعاند. والله انا ننزل جو جو. واحدة هناك. wow. ما يموت. بنية راح يجي صديقنا بدون ما أنت. قوي؟ بدون مالتي وين؟ حلو. انا هم المفروض ولا؟ ذاك واحد. فنشوه هناك. Watch out! طب طب طب. What؟ 3 ثواني عاش؟ والله زين. ما يفوت ما يفوت. Bro. Brother. مو قلت لك اصعد. Come on, boy, move that body. ايش هذا، شنو ماكو؟ هنا. ولا ايش ما ادري هون هنا. انغدرنا. ما يصير نشاهد الخصم بعد شنو؟ هنا أنا 5 باكجات من ذني material، ان شاء الله يطلع لي شيء يعني زين. احنا وصلنا لنهاية الفيديو، جربت وياكم البدلة بال game، طلع ضدنا هكرات، لا لا مو هكرات بس باخذ ذني الفريمات تنزل وتصعد، بال fight تنزل مع الاسف. شبه بس متغير اللون، فان شاء الله راح اخذ اثنيناتهن واجربهن بال game. على السريع راح افتحهن. Okay يا ولد، هسه شنو؟ نروح بعد على الامداد. طبعا الحظ بهالحساب جدا يخليني اشتري الشعر، هذا الشعر كلش عاجبني طبعا، وحبيت اشتريه من اول ما نزل. Okay يا ولد، هذا ويا اللحية يضبط. خلوه يغير اللون مال اللحية، والله ضابط، بس شنو اللون شوي مختلف. هيك ضبط والله، هيك ضبط، ولو يعني مو كلش، بس ويا البدلة ضابط. نروح هسه لثاني شي يا جماعة، اللي هي الشخصية. راح اشتري شخصية كارلو ب0 شدة طبعا، لانه عندي هذه قطعة الشخصية. طبعا تحصلوها يا جماعة حتى اشرح لكم. بالنسبة للعملات مال ال drop تحصلوها من طريق الجائزة، تجون تكملون ثني المهمات، من يوصل مستوى طريق الجائزة 25 راح تتحول 10 نقاط تجيبوها من طريق الجائزة، راح تتحول عملة drop واحدة، يعني إذا 100 نقطة تصير 10 عملات drop. فأنا جمعت لحد ما حصلت هاي العملة. بالنسبة للقطعة الشخصية منها تحصلوها، تلعبون تقريبا 1200 دقيقة، يعني ما أعرف كم ساعة بس هواي يعني. المهم Okay يا ولد، بسم الله، حصلنا البدلة والقناع والصورة. خلينا نشوف هنا بالمستوى الثاني يعطينا صوتين، شنو هاي؟ عندك هنا أيضا صوتين. شوف هاي الرقصة، بدلة، هاي البدلة حلوة بنفسجية. صراحة PvP يعني مو كلش حلو، لأن الرقصة حلوة بس عملة ال PvP لو يبدلوها بشدة أحسن. يا الله. انزل انزل. لا لا لا، مكانك خالي. Okay، وهذا اول لقمه لعيونكم حبايب قلبي. تعال. طبعا انا عندي اهم شيء ال finish حتى ما يرجع. Okay يا ولد، هذا ال game الاول، خليكم ويا ال game الثاني. Another one. جوا تعال. برتقال يا جماعة، هذا اتذكره والله يا جماعة، برتقال يمكن اصور لكم game وياه، مو دخلت وياه قبل شوية. انا اعلمك ابو شنب. طبعا يا ولد، انا الفيديو هذا مصوره ورا يومين او 3 من ذاك الفيديو الجزء الاول. برتقال يعني من طلع ضدي صراحة صدفة عجيبة. المهم لا تنسون اللايك والاشتراك يا ولد، ان شاء الله الفيديو عجبكم، ولا تنسون الصلاة على محمد وآل محمد، وبس. Peace.